وادو أملاك أمين. تخاتتا لنواب متحف أكسيماروس كازي حالثة مغزلتها مبل سالسان شومنتين زالثة أروي. نواب متحف أكسيماروس كازي حالثة مغزلتها مبل سالسان شومنتين زالثة أروي. بعلة روع سراويت دياولس آسلسته تخفلهم نيرم. أتوم حادثيسو يخون إيو أي يخونن إيو إلوم زيتت أرادر إيوم. أتوم قال أي سيسخاء نسخاء كافت أركانا نحناون كنفترينا زوال إيوم. أتوم ساساي سيسو دما بامان فتاريخا إلوم آمينو زيساقدلو إيوم. دحريزيك زاوير ندوم بحق فتاريخا إلوم زيساقدلو فتحلو. نتاتم أزي عالم زي أسعري أفنجيتي أبني أو أزريتي أو أتاقلتي بسمينين بدون ببحالقوم شويمو أو وافران. أزي أتم دما نازي عالم مزيوم كحيدوم زخحدو سحيتان قعا زسحتو آقان انتيوم. نبي داويد وين نازيو اتوم كم برور نطفون فيشتون شوعات تأيد زيز أرغو كم زي وزو زبالا مزمرة داويد إسران حالين فقرش الدوشتا اسكا شوعاتا مجلسي لومي نبررن وركن أو حقودو كوينو بحوي يفتنو سرية النتو مستفلتا ناو نبس كم زارب دك آدم دما سم أغا استالن كدس سلاسي حقازي رداي تبقى غيرم حزام كاب سبقا أغا ننتي تواقيهم كيسا عارو نمنجست سماي زآتوا يلون إلو نبي تزاريو أعلم مزحافة أب سالسته فدا حموشتا اسكاو شوعتا كمتي ورقي بحوي زفتن فوتون كم انحانن مسواتي دما تقبلهم ازي بزعواتي تبب زواقهم ساركان ايو مزحافة أب سالسته فدا حموشتا اسكاو شوعتا كمون ليك أونتي محليتا قدوس يارد عم صحافة دقا كاودك آدم هيوانن بزيكا حسانات نوينوم تواقعو كيس عارنا منجسي سمايا زعاتو يلون دياولوس نيك زاوير اتوم زفقرني كاودك آدم انتهيو كاني كابتوم بأي زيتو فتنة زبالة منجسي سماي ايوتوم كميسي أواها ألوز بهاليرون إلو نتي نجر أستانوعو إجزاهير نادم بولو سمعها سألعها دياولوز زولو زلو ملو عدمها أزيها سمعها تقادل ولو مجلسي حجوون عواي كلتا نجر ألوز سلازيلو أزنيها تقادل ولو أدامن هيوانين أوغوي تانا نحناسي زهاو كانا أخلي بلعنا زهاو كانا ماي سدينا منوار انتزي خوينو انتاي نفلد انسسا إيسابرنا نوري إيحان كنامبر أي كألنان إيو بلوو كم بحدوش قعا أدامن هيوانين أوغوي تانا انهو نانا ملأ سيول وحدنا أفدق سيول تخفتنا نسخاقن ازي خلوي مكرا ريخا قلتفكا يكر بللنا اناولو كسع أعزمتهم زبكسي سوقهم كسع زقرت دمهم كسع زفسس اناو خيو أو دبر قدوس تأمدو نجلسين أدم نهيوان كابزي إخلي إزي إنا ولعنا كابزي ما إزي إنا ستنا زسألنا يسألوت ناو قدم إكزابير أي بسحين يمو كاب إخلي الماين تفلينا نيرنا كوينا أروع معلتي سوايين يتوبلا هيوان دما حراء إلى نسو أو حدا بحري نسا أو حدا بحري آتو مسآتو أم مبل سالسان حمشتين معلتي سيدان بأنسال ملعك إكزابير تمسيلو مزيو نادم إنه أزي كلو سألتكا نعاخا أو قدم إكزابير تسميعيمو ناو جنة أتوهم إلو إكزابير ليخني ولو مغزلتا مبل سالسان دشعنتن كفال زالثة عروي أدان كعاني دياولوس أنا مزعي سلازخنا إذن أروع معلتي كيف أنكو أيوزين يلو تخارخرا دياولوس نادم إكزابير انت محاركاس نسخا رأسخا أيت محرن قدم كاوت إكزابير زي أزازك عن سيدي بليها نمكرا تساقيوكا
حجي دما تأبي ኣለኻ ንምንታይ ከምዚ ትገብር ኢሉ ብመስሑት ቃል ተዛርቦ መግለጺ ዲያብሎስ ድማ ንስኻ እኮ ቅድም ትዕቢተኛ በደለኛ ኢኻ ቅድም ኣይትብላዕ ዝበለካ በለስ በሊዕኻ ካብ ገነት ወፂኻ ካብ ክብርኻ ተዋሪድካ ሕጂ ድማ ንሱ እንተመሓረካ ንስኻ ንርእስኻ ኣይምሕርን ትብል ኣለኻ ሕጂ ድማ ኣነ ሓዲግኩም ክኸይድ እየ ንስኻትኩም ከዓ መጻውቲ ሰይጣን ኮይንኩም ክትተርፉ ኢኹም እንተኾነ ሂዋንከ ኣበይ ኣላ ኣርኤኒ እሞ ሰላም ኢለያ ክኸይድ እየ በሎ ኣዳም ድማ ኣነ ድኽነትን መከራን እንተበዝሐኒ ክብርን ጸጋን ይበዝሐለይ እምበር እንታይ ይተርፈኒ ሂዋን ከዓ እናትካ ኣብዚ ኣላትካ በሎ እሽዑ ሰይጣን ናብ ሂዋን ኣትዩ ንዒ ውፂ ምስ በላ ቀልጢፋ ወፀት ከመይ ንሳ ግርሃቱ እያ ከም ክንፊ ሻላ ገይሩ ድማ ወሰዳ መግለጺ ዲያብሎስ ናብቲ ሂዋን ዘላቶ ባሕሪ ከይዱ ሂዋን ኢሉ ጸዋዓ ንሳ ከዓ ናይ ጥንቲ ግርሃቱ ስለ ዝኾነት ኣይተኸራኸረተን ከም ሽላ መሲላ ኢላ ወፀት እሽዑ ዲያብሎስ ክትወፀሉን ከላ ተረድኦ ናይ ስብኣይኪ ነገር ቅድም ካብታ ኣይትብላዕ ዝበሎ በለስ በልዑ ካብ ክብሩ ተዋሪዱ ካብ ገነት ወፂኡ ሕጂ ድማ ኪድ ናብ ገነት እንተወልክዎ ኣዊኒ ኣይኸውንን እዩ ከዓ ኢሉ በላ ኣነ ደጊም ካብ ሕጂ ንንየው ኣይመፀክምን እየ ገዲፈኩም ክኸይድ እየ ንስኻትኩም ድማ መጻውቲ ሰይጣን ኮይንኩም ክትተርፉ ኢኹም ስለዚ ነዚ ነገር እዚ ተረድእዮ በላ ንሳ ድማ ኣይትፈልጦን ኢኻ እምበር ኣዳምሲ ለዋህ እዩ ሕጂ ድማ ናቱ ነገር ኣይጎድህን እዩ ኢላ ሓዘቶ ናብ ኣዳም ከደት ከይዳ ከዓ ኣዳም ስለምንታይ ከምዚ ዝበለ ነገር ትገብር ቅድም ስዋኤ ምስኣተናስ ንኽምሕረና ኢልናዶ ኣይኮናን ኣሽምባንዶ 35 መዓልቲ ብ3 መዓልቲ 4 መዓልቲ ክምሕረናዶ ኣይከኣለን እዩ በለቶ ሕጂ ድማ በጃኻ ካብዚ መልኣኽ እዚ ተፈሊና ኣይንተርፍን ኢና በለቶ ኣዳም ከዓ ብመንገዲ ሂዋን ምስ ልማዱ ስለ ዝኾነ ሕራይ ከምቲ ዝበልክዮ ይኹን ኢሉ ምስኣ መንገዱ ክእጽል ጀመረ ዲያብሎስ ንኽልቲኦም ወሲዱ ኣብ እግሪ ገነት ኣውጽሖ ፈሊጥኩም ንዶ መን እየ ኣነ እሹ ኣዳም ንዲያብሎስ ኣነ መልኣክ እግዚአብሔር እየ ዶ ኣይበልከናን ንሕናስ ኣይፈለጥናካን ኢና በሎ ዲያብሎስ ንኣዳምን ሂዋንን እቲ ካብ ገነት ተድላ ዘውጻኹም ብኣፍ ከይሲ ድማ ዝተዛረብኩም ኣነ እየ ሕጂ ድማ ነታ ንስኻኹም ደምሲሰያ ጥፍኣት ኮይና ናይ ዘለዓለም ተስፋ ከዓ ቀቢጽኩም መግለጺ ዲያብሎስ ኣነ ነቲ ቅድም ካብቲ ኣይትብላዕ ዝበለካ ዕፀ በለስ ኣብሊዐ ካብ ክብርኻ ኣዋረድኩኻ ካብ ገነት ኣውፃውኻ ሕጂ ድማ ንፈጣሪየይ ደልየ ክረኽቦ እየ ኢልካ ቆነና እንተኣተኻ ንዓ ኢለካ ካብ ሕጂ ንንየው ምንም ተስፋ የብልኻን ኢሉ እቲ ክፉእ ሽትኡ ኣጫንዎም ጽዋ ክፉእ እዩ ዝኾነ መልኣኩ ኣረዮም ኣዳም ከዓ ደንጊጹ ወደቐ እሽዑ ዲያብሎስ እዚ ጸላእየይ ከይተንስአኒ እንከሎ ኢሉ ሓደ ክንዲ ቤት ዝኣክል እምኒ ኣልዒሉ ጸዓኖ መበል 40 ይቕጽል ስለቓሉ ናይ ቃሉ ባለቤት ልዑለ ባሕሪ እግዚአብሔር ኣምላኽና ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይኹን ስብሐት ንእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክብር ስም እግዚአብሔር ኣምላኽና ክምስገን ይነር ኣሜን ተዋህዶ ኢኺ ትምክሕተይ ናይ ዘለዓለም ቤተይ ተዋህዶ ኢኺ ትምክሕተይ ናይ